مسلمانو، حضور دے صحابہ 1 لکھ تے کم پے 24 ہزار ہن، سارے شان والے ہن، لیکن صدیق اکبر کوں اتنی حضور نال پیار ہا، اتنی دل انہیں دا حضور دی محبت وچ گرفتار ہا۔ جݙاں وی حضور حکم ݙیندے ہن، سارے کنوں پہلے ابو بکر صدیق سئیں قربانی ݙیندے۔ ہک ݙیہاڑے سرکار ٻیٹھن، سارے یار حضور دے ٻیٹھن، سارے صحابہ کرام وی حضور دے نال ٻیٹھن، تے حضور سئیں ڳالھ ݙسیے۔ آپ فرمیندن، میݙے صحابہ، ہک رات ہوسے، مہینہ پوہ دا، کݨ مݨ مینہ برسات ہوسے، اوݙوں غسل کرݨا میں محمد دی ذات ہوسے، پر او ایجھے امتحان دی رات ہوسے، پاݨی منگساں تے پاݨی کائنا ہوسے، بھا منگساں تے بھا کائنا ہوسے، چیزیں ݙوہائیں دی ضرورت ہوسے، لیکن امتحان اچ آوسے جو ݙوہائیں چیزاں میݙے گھر اچ کائنا ہوسن، پر اللہ کرم کریسے، اپݨے محبوب دے انتظام آپ کریسے۔ سبحان اللہ۔ سرکار تاں ایویں ڳالھ ݙسائی ہے، لیکن ابو بکر صدیق دل تے چا ٹکائی۔ واہ، سبحان اللہ۔ کامل فرمیندن، وے اللہ کرے پیار تھی پوی کہیں نال، بھلا گھر جو لٹاوݨا پوے، بندہ کھڑدا کائنی، کتھائیں اڑدا کائنی۔ کامل آہدن، جݙاں توں کہیں نال ملدی، اے جسم نال جسم ٹکریندی، جݙاں دل نال دل ٹکریا، تیݙا شان وکھرا ہوسی۔ سبحان اللہ۔ میݙے آقا کریم تاں ایویں ڳالھ سݨائی اے، لیکن ابو بکر دل تے چا ٹکائی اے۔ فرمائے، ہوں ݙیہاڑے دا جتنی دیر مدنی مسجد گزریندے ہن، صدیق اکبر رلے ٻہیلی پھیندے ہن۔ ول جݙاں مدنی گھر وچ ویندے ہن، صدیق نال ونڄ گھر پڄیندے ہن۔ ول جݙاں واپس ویندے ہن، ٻوہا بھا دا دکھیندے ہن، مشک پاݨی دی مونڈھے تے چیندے ہن۔ ساری رات انتظار کریندے ہن، جے تاݨی بلال سئیں بانگ نہ ݙیندا ہا، صدیق اکبر واپس اصلوں نہ ویندا۔ فرمائے نے، 1 سال نہ، 2 سال نہ، 3 سال نہ، ہک روایت ہے جو 7 سال، ٻئی روایت ہے 12 سال دے بعد اوہا رات آئی ہے۔ حضور ٻیٹھے پچھدن وݙے ویلے کوں، عائشہ! جی صدقے ونڄاں یا رسول اللہ۔ فرمائے نے، پاݨی ہے؟ کائنا میݙا سوہݨا، پاݨی تاں کائنی۔ فرمائے نے، بھا ہے؟ سئیں، بھا وی کائنی۔ کئی ݙینہہ تھی ڳئے تے لنگر نی پکا، بھا کیݙوں آوے؟ جݙاں ایہا آواز صدیق اکبر دے کنیں پئی اے، عاشق دی دل ٹھر ڳئی اے۔ پھوکا ݙتس بھا کوں، کھلو تے خوش تھی فریدا شاد ول، ݙکھڑے کوں نہ کر یاد ول، اجھو جھوک تھیو آباد ول، ایہا نئیں نی وہندی ہک مݨی۔ فرمائے نے، جیڑھے ویلے بھا کوں پھوکا ݙتس، ایہا روشنی جو اندر ڳئی اے، ذات محمد دی ٹردی تے دروازے تے آئی اے۔ فرمائے نے، کون ای مشک پاݨی دی چاوݨ والا، کون ای ٻوہا بھا دا دکھاوݨ والا؟ آہدے، انا ابی بکر یا رسول اللہ۔ او تاں عربی اچ الیندے، میݙا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید سرائیکی اچ ٻیٹھا ݙسے۔ فرمائے نے، جݙاں سرکار پچھے کون ای، رو تے آہدے، سئیاں، دھوئیں دار فقیر تھیوسے تے فخر وݙایاں صدیاں، ہیوں در دلبر دے کتڑے در دے۔ سرکار فرمیندن، ابو بکرا، کݙاں دیاں بھاہیں توں کھائی کھڑیں؟ ہک دنیا والی بھا ہے، سئیں ٻئی عشق والی بھا ہے۔ توں کیڑھی بھا کھڑا پچھدیں؟ سئیں جے عشق والی بھا پچھدیں، او جݙاں چایم پا کر جھولی، کر ویݨ ݙتم مال ہوری۔ سئیں جے عشق آلی بھا پچھدیں، اڄݨ ڄایا کائنا ہم، عشق تاں تیں محمد نال لئی کھڑا ہم۔ سئیں تے جے اگر اے وی بھا پچھدیں، جݙاں دی تیں حدیث سݨوائی اے، ہوں ݙینہہ دی میں نتر ونڄائی اے۔ 12 سال گزر ڳن محبوبا، اڄ اوہا رات نصیب اچ آئی۔ یارو، ایمان نال آکھو ہاں، جیڑھا اے جتنی قربانی ݙتی کھڑا، اسے پیارا لڳدے یا کائنی لڳدا؟ میݙے آقا کریم اوندے نیڑے ویندن، اونکوں سینے نال لیندن، حضور اوندے متھے تے بوسہ کھڑے ݙیندن۔ پر اے چمݨ دے انکاری ول انکار کر چھوڑیندن۔ میاں اے بریلوی کوڑ مریندن۔ سرکار تاں ہن محبوب، ابوبکر صدیق محب۔ اے محب تاں چمدے محبوب کوں، کݙیں ݙٹھے وے جو محبوب کھڑا چمدا ہووے محب کوں؟ لیکن حضرت بے دم وارثی رحمت اللہ علیہ دی روح تڑپی اے، آہدے وے محبوب ہی چمدا رہندے محب کوں۔ آپ فرمیندن، ہے کوچۂ الفت میں وحشت کی فراوانی، جب قیس کو ہوش آیا لیلیٰ ہوئی دیوانی۔ فرمیندے جݙاں عاشق دا عشق رنگ لا کھڑدے، محبوب خود ٹر تے بھاکل پا کھڑدے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، شان حضرت ابوبکر صدیق۔ نبی سئیں دے رنگے ہوئے فرمائنے، جݙاں عشق رنگ لا کھڑسے، عرب دا ماہی وی آ کھڑسے۔ اے تاں سیدنا صدیق اکبر سئیں وݙی شان دا مالک ہے۔ تے حضور سئیں دا ہک صحابی ہے، جیندا ناں ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمائنے حضور دا صحابی ہے، جنگ پئی تھیندی ہے تے تیر ایجھے قسم دا کھڑا مریندے، دشمنیں دے سینے دے آر پار کھڑا کرے۔ تے جیں ویلے سرکار ݙٹھے، حضور کوں جو خوشی آئی ہے، میݙے آقا ٹر تے نال ونڄ کھڑے نا، او جیڑھا تھیلھا تیریں والا ہا، حضور سئیں او تھیلھا گھن گھدے، ہک ہک تیر کڈھیندے ہن، حضرت سعد سئیں کوں ݙیندے ہن، ولا لب مسکیندے ہن تے فرمیندے ہن، ارم یا سعد، فداک ابی و امی۔ تیر مار وے سعدا، میں محمد دا ابا وی صدقے ونڄی، میں محمد دی اماں وی گھلیج پووی۔ یارو، قانون تاں ایویں صحابہ نے بݨایا ہا، جݙاں حضور کنے ویندے ہن، حضور کوں کوئی عرض کریندے ہن، پہلے ہتھ جوڑ تے اکھیندے ہن، فداک ابی و امی یا رسول اللہ، سئیں اساں پیو ماء صدقے کروں تیں سوہݨے محمد توں۔ لیکن حضور ٻیٹھے فرمیندن، تیر مار وے سعدا، میں محمد دا ابا وی صدقے ونڄی، میں محمد دی اماں وی گھلیج پووی۔ توں تیر مریندا رہ، محمد عربی پیو ماء گھلیندا رہ۔ پر میں نے عشق آلی ڳالھ جو ہئی، حضور سینے نال لاتے، ابو بکر دا متھا چمیے۔ فرمائنے، منگ ابو بکر، کیا منگ؟ یارو، اے منگ دا لفظ اوہو آکھ سڳدے جیندے قبضے وچ کائنات ہووے۔ حضرت ابو بکر صدیق کوں جو حضور فرمائنے، منگ، کیا منگدیں؟ اگر نعوذ باللہ ابوبکر دا عقیدہ انہیں دشمنیں والا ہوندا، جو نعوذ باللہ اللہ سئیں دا محبوب کوں کوئی اختیار کائنی ݙتا، او آکھیا سئیں جݙاں تیݙی کوئی شے ہے کائنا، ولا میں تیں کنوں کیا منگاں؟ حضور فرمائے جو منگ۔ ابوبکر دا عقیدہ کائنا جو منگیوں تاں ݙے نہیں سڳدا، آہدے جیڑھا کجھ منگاں محمد ݙے۔ فرمیندن منگ ابوبکر کیا منگدیں؟ رو تے آہدے کریما، میں جیڑھا کجھ منگاں تھوڑا ہے، توں جیڑھا کجھ آپے چا ݙیویں ݙوڑا ہے۔ سئیں تیرے در دی بھیک بھلیری، توڑے ہووے کولا کیری، سانوں لکھ تے ہزار، محبوبا میکوں نہ آکھ جو منگ، اپݨے کرم نال آپ چا رنگ۔ پر میں تاں رنگیساں، بے شک ݙیساں، پر جیڑھا کجھ منگسیں اونویں رنگیساں۔ آہدے تیرا در ہو، میرا سر ہو، میرا دل ہو، تیرا گھر ہو۔ تمنا مختصر سی ہے، مگر تمہید طولانی۔ آہدے محبوبا منت لا چا، ساری حیاتی ایویں رلے ڳنڈھ تے کھڑا چا۔ فرمائنے حضور بھاکل بھریے، فرمائنے ابوبکرا، جئیں جئیں میں محمد دا کلمہ پڑھیے، جئیں جئیں میں محمد نال کوئی بھلا کیتے، میں محمد سارے دے احسان چکائی وینداں، سارے کوں احسان دا بدلہ ݙیوائی وینداں۔ جے سیدہ خدیجۃ الکبریٰ میݙا کلمہ پڑھیے، حسنین دی نانی بݨائی وینداں۔ جے علی کلمہ پڑھیے، حسن حسین دی اماں زہرا بی بی پرنائی وینداں۔ فرمائنے جے اگر اویس میݙے نال عشق رکھے، اوں کنے جبے مدینے کنوں یمن بھڄوائی وینداں۔ سارے دے احسان میں محمد لہائی وینداں۔ ہک تیݙا احسان ہے جیڑھا بچائی وینداں، اپݨے رب دے ذمے لائی وینداں۔ میݙا رب کرم کریسے، ابوبکرا، تیݙے احسان میݙا رب آپ لہیسے۔ اوئے مسلمانو، جیندے احسان نبی سوہݨا نہ لہا سڳے، توں میں جو کوڑیج ٻہوں ہوں محبوب تے، اللہ راضی تھیسے بھلا؟ رس ویسے اللہ سئیاں؟ کائنا، جو اے محبوب ہن اللہ دے، ول اللہ دے محبوب نال یاری رکھݨ والے، وفا کرݨ والے، جݙاں ہنیں نال ڳانڈھا ڳنڈھویسوں، اللہ وی خوش تھیسے، محبوب وی خوش تھیسے۔ ہک ݙیہاڑے سارے صحابہ ٻیٹھے ہن حضور دے رلے، آقا کریم دی چھاں دے تلے ٻیٹھے ہن، تے حضور سئیں فرمائے، میݙے صحابہ، اللہ سئیں نیکیں دے 360 درجے رکھے۔ 360 نیکیاں ہن، جیڑھے بندے وچ ہنائیں وچوں ہک نیکی وی ہوسے، فرمائے نے سدھا جنت وچ ویسے۔ ابوبکر صدیق ٻیٹھا ہتھ جوڑ تے آہدے، ہاں یا رسول اللہ، اللہ دے ݙتے علم غیب نال توں ہی سارا کجھ ڄاݨدیں۔ صحیح ݙسو ہاں، انہیں 360 نیکیں وچوں ابوبکر صدیق دی کوئی نیکی ہے یا کائنا؟ حضور سئیں مسکن، فرمائے نے، ابوبکر، 360 دی 60 ساری نیکی تیݙے وچ موجود ہے۔ توں جݙاں ویسیں ہر دروازے کنوں پکار تھیسے، ابوبکر، اے ٻئے دروازے کنوں آویں جنت ہے تیݙی مرضی، اے ٻئے دروازے کنوں آویں تیݙی مرضی۔ یارو، اتنی شان والا، اے ول آوݨ والے جمعہ انشاءاللہ ول ابوبکر صدیق دی شان وی بیان کریسوں، انہیں دے وصال دا واقعہ وی سݨیسوں جو کتنی حضور نال عشق ہا تے کتنی محبوب دی محبت وچ روندے روندے عاشق تے موت آ ڳئی۔ اے جلدی تشریف گھن آسو، اللہ تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرمائے۔